ڪير آ؟ بابا هي ڳالهه ته ٻڌ. هي نويد مون کي شڪايت ڏني، سهراب مون کي شڪايت ڏني ۽ پاڙي جو جيڪو شاهين آ ان مون کي شڪايت ڏني ته اسان جون چوريون ٿو ڪري. هي اڄ مون توکي پاڻ پنهنجي اکين سان ڏٺو آ چوري ڪندي، توکي شرم ڪونه ٿو اچي؟ تون منهنجي پويان ڇو آيو آهين چاچا؟ بابا تنهنجا پرڪار منهنجو مجبور ڪيو مون کي تنهنجي پويان لڳائڻ تي. ڪهڙا پرڪار هن ٻڌاء ته سهي، خبر ته پئي تون ڀڳو ڀڳو ٿو اچين، مان ڪنهن جو ساهه ڪڍيو هي مان جيڪو پويان پوليس اچي وئي الائي ڇا. بابا اها پوليس اچئي ها ته پادر هڻي نور وڃائي ڇڏيني ها. اهڙي علائقي ۾ ڪا پوليس ئي ناهي جيڪو مان تي هيڏانهن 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 شابس اٿئي وڏي شابس اٿئي ۽ هي سولر جيڪو آهي سو هن رينا جي گهران چوري ڪري آيو آهين ان چڱو جو توکي ڏسي ورتو چئي پئي شابس اٿس تنهنجي ڪري ڀڄندي آئي آهيان پر اهو سولر کڻي ٻڏي نه ٿي مري ها. شرم اچڻ گهرجيس. ڪهڙي رينا؟ ڇا ٿيو اٿو ڀوپي؟ منهنجي پاڙي واري ڇوڪري ان کان اڳ ۾ شهناز به چيو ته اسان جي گهران ڪڪڙيون کڻي ويو آهي چورائي ٿو تون چوريون ڪندو آهين ڇا؟ ڪڪڙن واري چوريون ناهيان ڪندو ڀوپي ڊائريڪٽ ڌڪ هڻندو آهيان جيڪو 50 هزار ۽ 20 هزار کان مٿي هجي ڪڪڙون ڪوئي مان هلڪو ڦلڪو چور آهيان ڇا؟ ڏس معنيٰ چور آهين نه ڇورا تون مڙندين ڪونه ٻيو ڪو ڪم ڌنڌو نٿو ڪرين چوريون ٿو ڪرين. ڀاڄائي! جي جي. هي ڏس ڏس پنهنجي پڳداور جا پرڪار. ڇا ڪيو آ منهنجي پڳدار؟ ڇا نه ڪيو اٿس اهو پڇ. اهو پاڙي واري رينا ڪانهي انهي جي گهران هي سولر هي سولر سولر ڪلهي تي کڻي آيو آ ڄڻ تنهنجي پنهنجو هجيس ها نه. هي سولر کڻي آيو آ؟ ها. مائي چري ٿي آ ڇا ٿيو ٿي سولر اسان وتو هوسي پاڻ بجلي هلي ٿي وڃي سڄو سڄو ڏينهن وري سولر تهان جو آ مڙئي ڪڍي رکيو آ هاڻي ڇا ٿي وئي ته هيڏي ڪيوسي مٿي رکندا آهيون من هتي. هي ٻڌل آهن پاڻ ۾ ٻڌل آهن. ڀاڄائيء ئي هن کي خراب ڪيو آهي. ڳالهه منهنجي ڳالهه ٻڌو، ڦڦي ۽ چاچا آهيو، ٺيڪ آ، ڦڦي ۽ چاچا ٿي رهو، ابو ۽ امان ٿيڻ جي ڪوشش نه ڪيو. اڙي بابا، وڏو چاچو پيء جي برابر هوندو آهي. او ابا، هي اصلي دشمن آهن اسان جا، هي اصلي اسان جا دشمن آهن، هي سهندا ڇا، هنن کي ساڙ ويو وٺي ته هنن سولر ڇو وتو؟ هي پکي تي ڇو ٿا سمهن؟ مڇرن کاڌي، مڇرن کاڌي، تون اچي الزام ٿي هڻين. الزام؟ باقي. مون پنهنجي اکين سان اتو ڏٺو نه کڻي بابا آيو. مان ته هن جو پيڇو ڪيو. هاڻي ادي تون چوندي آهين ته پنهنجي ڀائٽي جو خيال نٿو ڪرين، اڃا ڪهڙو مان اڇو منهن ڪيان پنهنجو. چورن جا خيال ڪيون اسين، چورن جا خيال ڪيون. هڪڙو منٽ پڦي ڳالهه ٻڌ. مان کڻي آيو آهيان وڏي واڪي کان چوان ٿو ته مان سولر کڻي آيو آهيان. ٻڌ. ۽ توهان ٻنهن مان اگر ڪنهن به وڃي ٻڌايو ها ته معشوق سولر توهان جو کڻي آيو آهي، خدا جو قسم آهي توهان جي گهر ۾ اهي شيون چوريون ٿينديون، اهي شيون چوريون ٿينديون جيڪي ڪڏهن سوچيو به نه هوندو. هل. ٻڌو، معنيٰ هي هاڻي اسان جون به چوريون ڪندو، ڪندو، پڦي جي گهران به ڇو چوريون نه ڪندو. ڪندو، ڪندو. چاچي جي گهران چوري ڪندي ابا؟ ها ها، چاچي لاء ته مان چوان ٿي ان جي گهر ۾ ڪو وٽو نه ڇڏجو، پاڻيء ڍڪ پيئي، ها ٻڪ ۾ پيئي، منهنجو چيل اٿس. شاباس منهنجا پٽ، ماء جي چوڻ تي هوندي آباد هوندو. ها. زنده باد مان ٽينشن نه. جيڪڏهن هن ماء جي چئي تي ته پادر کائيندين. ابو منهنجو ننڍي لاڪي گذاري ويو هو ٺيڪ آ نه چاچن هٿ رکيو مون تي نه ڦڦي تو رکيو هٿ مون تي ٺيڪ آ تان پنهنجي اولادن کي پڙهائي وڃي آفيسر ڪيو مان اسڪول وڃان پيو ته مان کي ڦرائي سرائي وڃو چئو پت ٻنين تي وڃ گاهه ڪر فلاڻو ڪر ٽيرو ڪر ڪمرايو پيا چو ننڍڙڪو هيس تڏهن ها چوري ته نه سيکاري سين. دک جهلي مان پاليو ايترڙو پيء مري ويس اڄ اسان سان دشمنا ٿا ڪيو توهان کي شرم نه ٿو اچي. اڙي ڀاڄائي ته اهو مال به ته توهان جو ئي هيو اهو پئي چاريائين جا انهن جي لاء گاهه پئي ڪيائين جيڪڏهن هي نه ڪري ها ته باقي ٻيو ڪير ڪري ها. مال به ته تون کائي وئين پيٽ ڦاٽائي ٻيو اها کائي وئي جيڪي ٻه مينهون چڱيون کير واريون ڪاهي وئي. ها ها سو هاڻي تون چوريون ڪندين ٻيو ڪو ڌنڌو نٿو ڪرين ڪم نٿو ڪرين ماڻهو اسان تي ٿا کلن ته تنهنجو ڀائٽو تنهنجو ڀائٽو. توهان تي نه کلندا ڦوڦي توهان ٽينشن نه ڪيو توهان تي ڪو به الزام ڪونه ايندو هاڻي هن مهل جيڪو سو نه مان پڙهيو آهيان نه ڪجهه ڪيو آهي هن مهل مون کي ڊي سي جي سيٽ ڪونه ملندي توهان جا پنهنجا اولاد سڌريل آهن نه مون سان اگر ڊريگ ڊريگ ڪيو تنهنجي گهر مان مينهن نڪرندي يا ته تنهنجي گهر مان گابو نڪرندو. بس هاڻي ابا پاڻهي جيڪو فيصلو ماڻهو ايندو ڪندو. نه جيڪو ماڻهو ايندو مان ماء هئس مان ڏي ايندو تان ڏي نه ايندو مان ڄاڻان منهنجو پٽ ڄاڻي ڇٽل آهو تان تون به او ڪارتوس منهان ڇٽل آ ها. رات جاڳجان سڄي رات جاڳجان ٽي بجي ڌاري ايندس ۽ تنهنجو جيڪو گابو گهر ۾ بيٺو اٿئي ڪڍندس ۽ هل. پٽ مان به جيڪو آ نه رپيٽر ۾ ٽي ڪارتوس ڊم ڊما جا وجهي رکندس. هل ڙي هل رپيٽر ها منهان هل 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 ادي هل هل. ها هل. لٺ سڌي هلائيندي. مينهن پنهنجي سنڀالجان پڦي، تنهنجي به مينهن ويندي ٽن ڏينهن ۾ هل، جيڪو ڪرڻو اٿو ڪجو، نه ٺيڪ آ؟ ڇڏين ڪا شيء نه ڇڏين، زهر ڄائي ٿي پهريون ڪتن کي زهر ڏئي آ، ڪتا هنن جا مارڻا ٿي، پوء انهي کان پوء ڪا شيء نه ڇڏين، ٺڪر به نه ڇڏين. هي پڦي هاڻي جيڪو سو هاڻي اچي آ نه، هاڻي سائين مان جا غلط ڪم ڏسي ڪري، چوريون ڏسي ڪري، هاڻي پڦي ۽ چاچا سائين منهنجا چڱا مڙس ٿي ويا، مون کي سمجهائين ٿا فلاڻي جو فلاڻي جو چوري ابا ڇو اها ڪئي؟ اصلي اهڙي آهي، ايڏو تغاريء جيڏو منهن کنيون وتن جا ريهان رڙيون ڪندي، چڱو ڪئي ڀلو ڪئي، ڀلو ڪئي رات هن کي ڇت تي فٽ ڪري ڏينهن جو هلائينداسين پکو بس. هلا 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 تون صبر ڪر ٻه ڏينهن صبر ڪر مان وري هن ڇت تي اي سي پيو ٿو هڻايان. مان ٿي چوان جنهن ائين لولي لاء سڪن ڪا شيء نه ڇڏين ۽ چاچهين کي ني جڏهن هر شيء کڄي اچي نه آخري کڻجانس مان خوش ٿيندس. ها. ماريندوسانس ڪونه ائين هاڻي مان مان به اصول وارو چور آهيان چاچي کي يا ڦڦي کي ماريندس ڪونه باقي هنن جي گهر ۾ اگر ڪجهه به ڇڏي وڃان نه چئجان في الحال ته پاڙو ورتو اٿمان پوء وري ٽپندس هنن جي گهرن ۾ نه گابو نه ٻڪري نه ڪڪڙ آخر ۾ هل چاچي جا ڪپڙا به چوري ڪندس جيڪو ڪرڻو اٿس ڪري هل.